لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. حمد و شکر و سپاسی به خدای مازن بن و ام بردوام این سر خواندن چل حدیث امام نووی رحمت خدا علیه بیتن. ام گشتین حدیث 23 عن أبي مالك الأشعري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. باب مالك أشعري خود تعالى جرازي بیتن اوی حدیثان ود گوهیزیت اد بیجیتن. پیغمبری صلی الله علیه و سلم گفت الطهور شطر الایمان، هندیکو خوب پاکش کرنه، هندیکو پاکشیه نیوه که ایمانیه. گوزانا دو شیوازا اوهنی تفسیر کن، دو شیوازا اوهنی شرح کن ود بیجن وی معنای داتن کو هندیکو ایمان الویر معنوی نویجه، یعنی هندیکو خوب پاکش کرنه نیوه که نویجه، یعنی تو نشی نویجه بکی حتی که تو دست نویجه خو نگیری و بی دست نویج گرتن نویج نه درسته و نویج یا بطاله. بر هندی الویر ایمان بحث نویجه و طهور بحث خوب پاکش کرنا حصیه که تو خوب پاکش که و دست نویجه بگیری. و هر وصاره یا دوی اوهنیه که زانات بیجن هندی که سخلت و سالوخت ایمانینه بنا دوبش ایک اوهنیه که دلی پاکش کیتن، یعنی هندی که گوتنو کریار و عملن اوی تنه دل مروفی پاکش کن، یعنی هرگاه وکات عمله که باش کر تا عبادت کر و تا خونیزی که رب العالمینی کر میگفت که دی دلیتا پاکش بیتن. و هر وصا بشی دی اوهنیه که تو خوب پاکش کی و تو دست نویجه بگیری که ویشی و ذهنه زانا شرحت کن که پاکش کرنا دلیه و هر وصا پاکش کرنا لشی و اندامد لشی. والحمد لله تملأ الميزان. بشتی هنگی پیغمبری صلی الله علیه و سلم بحث ذکر خود تعالی کرد که اوهنیه هرگاه وکاتا گوتی حمد و شکر و سپاسی به خدای مازن بن او تا سپاسی خود تعالی کرد سر وان قنجید کد گلته کردی او تا اعتراف کرد بوی سپاسی خود تعالی کو نعمت گلته کردی وی گفت که تملأ الميزان، وی گفت که اوی گوتنا هنه دی میزان و طرازی تجی خیر بیتن تنب اوی گوتنا هنه. و سبحان الله والحمد لله تملأان او تملأ ما بين السماوات والأرض. و هندیکو او هنیه که تو رب العالمینی پاکش کی و تو بی پاک کی همی وانتشت کن نظاند بیجن در حق رب العالمینی دا، یعنی تو بیجی رب العالمین یه بیکی ماسیه و رب العالمین یه پاکش اجوان که ماسیت کو رب العالمینی دانن. و هر واسه والحمد لله و تو اعتراف بکی بوان نعمتت کو رب العالمینی دیلته کلی و سپاسی رب العالمینی بکی سروان نعمتت هنه وی گفت که دی من بین عرض و اسمان تجی خیر بیتن بوته. او هنه نعمت رب العالمینی که او هنه پیغمبر صلی الله علیه و سلم بیجیتن. بس هنگی گوته والصلاة نورون، هندی که نویجه روناهیه بو کسی مسلمان دمی که کسی مسلمان نویجید کتن وکی زانات بیجن اف نویجه هنه دی بوی بیته روناهی که برف باشی و بچیتن که برف خیری و بچیتن که اف کسی هنه برف هدایت رب العالمین و بچیتن. و هر وصا رجا قیامته اف نویجه هنه دی بوی بیته روناهی حتی که افی کسی هنه بتا بحشته ها وصا نویج روناهی بو کسی مسلمان. والصدقة برهان،
و هندی کو خیره او هنی بلگه بو خدانی دمی کو کسی که خیر کر او دلیل کو اف کسی هنی کسی که حسید نینه، کسی که بخیل نینه، کسی که کو یه پاقش بوی و یه بوی دلیل کو اف کسی هنی یش خرابی و بخیلی هات یه پاراستن و روزا قیامته او هنی دبو بیت دلیل و بلگه کو اف کسی هنی ببچته بحشته و الصبر ضیاء و هندی کو صبر و آرام گرتنه رونهیه بو خدانی الویری بحثی ضیاء کر و هر واسه وقتی کو بحثی نویجی کری گوتی والصلاة نور اره چه جیوزید ما بین وان هر دو رونهیه ده هیه الصلاة نور الویری گوتی هندی کو نویجه رونهیه دیسال ویجی گوتی والصبر ضیاء هندی کو آرام گرتنه رونهیه ضیاء وکی زانات بیجن او هنیه کو او رونهیه او کو دجواری دیل هی و آگر دیل هی وکی نمونه پروژه تینن کو راستا روژه رونهیجی چیتن بله پاد گل هنده گرماتیا دیل هی و هر واسا گرماتیا آگری و آگریات گل هی نوکی یا هیویه کو او هنی تنی رونهیجی چیتن بی کو دیسکت آگیرید گل بن و گرماتید گل هبیدن و جا کسی که صبرید کشیدن گل اوی صبر هنی دی توشی هندک حالت نخوش بیتن و دی توشی هندک تشیب زحمت بیتن بله با دی هر یه سرکفتی بیتن والقرآن حجة لك او عليك و هندیکو قرآن یان هجت بوتا یان جی هجت السرتا چوا هجت بوتا او هنیه کو دمی کو کسی مسلمان دنیای دا قرآن خواند و جبر کر و عمل بکر روزا قیامت اف قرآن هنی بوی کسی هنی دی بوی تهجد و جوی کسی هنی ناگرید حتی کد بتا بحشته کو حدیث صحیح پیغمبری میاهی صلی الله علیه و سلم کو اف کسی هنی چند قرآن تخینیتن دید ناف بحشته دا پلیتوی بلند بنو و دی برف خوشیا و چیتن و مرتبت وید بحشته دی بلند بن وجا اف قرآن هنی بالا خوش خدان خوب ناکتن حتی کو اوی کسی هنید بتا بحشته او علیک و هر واسا بالا خوشوی کسی جیبنا کت اوی کو باری قرآن و پیروز نینایی حتی کو وی کسی هنید بتا جهنمی و بتا نوا گریدا و جهندی کو قرآنه یان دی بیت هجت بومه یان جی دی بیت هجت سرمه و جیار سرمه پیدویه کو ام گیب قرآن و پیروز بدین كل الناس يغضو فبائع نفسه فمعتقها او موبقها او همی مروف دمی کو روش سروان داتیتن او دی چنیان دی نفس خو پارزنج آگیر جهنمه او دی باشیه کن دا کب چنه بحشته یان جی دی اف کسی تنه دی کار خراب کن و نفس خو دی بردن و دی برف خرابیه وچن و دی نفس خو توشی عذاب و آگیری کن یعنی هولو شیانت مروف دو شیوازن هنده کس دی چن بخو خیرا کن و دی خوب عبادتی و مجیل کن و دی چاکی کن دا که راضی بونا رب العالمین بدست خوب بینن و بحشت بدست خوب بینن هنده کس دیجی هولو کشت خود کن با هنده دا که خوشی نفسا خوب بورینن و دا که بخو خوشی که دنیای بورینن و قیامتی اش بیر کری و دی اف کسی تنه برف هلاکتی وچن وگی پیغمبری صلی الله علیه و سلم گفت او موبقها و اف کسی تنه دی نفست خوب برف آگیری و خرابیه و بن فایده تاوی حدیث هنه اوانه کو هندی کو عبادت گوتنو کریارن یعنی دویتن تو عمل باش بکی و اف ایمان هنه عمل باش زیدت بیتن و هر وصف گنها کم بیتن ایمان زیدت بیتن اگر تا عمل باش کرد و هر وصف کم بیتن اگر تا گناه کردن و هر وصف فایده که دیگه و حدیثه هنه اوید بیتن اموان کارت باش بکین اوی کد وی حدیثه پیغمبری دهاتی صلی الله علیه و سلم که ام ذکر رب العالمینی بکین و هر وصف ام نویجی بکین و هر وصف ام خوب حاقش و بجین بکین
اوان خیر تنیت گود وی حدیث هنی ده هاتیه جیبه جی کرن و هاتیه گوتن ام وان حدیث تنی و اوان خیر تنی هم یا جیبه جی که این روژا خوده داج رب العالمين كي رب العالمين بخو حساب كتن ولها طويلة بس بيت والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال